sida ay uga go'an tahay sidii si nabadgelyo looga faa'iideysan lahaa tamarta nukliyeerka. Xafiiska ra'iisul wasaaraha waryaale walaalayaal, si Soomaaliya ahayd way ka shubta waxay ku leedahay Soomaaliya inay ku biirto wadamada nukliyeerka leh waa maalin taariikhiya. waxaan imika isu diyaarinaa si aan uga faa'iideysan lahayn nukliyeer. ninkii jilab wuxuu yidhi ma ballurata maxay leeftaa naya walaala Soomaaliya yariisey inaad nukliyeer samaysato waxaa ka horreysata inaad xabad irbada samaysato. aan su-aal yarku weydiiye walaalo, irbada maryaa lagu tasho ma arka ma Soomaaliya lagu sameeya mise wadamada mise dibadda lagaga keenaa? yaa inna lillaahi wa inna ilayhi raajicuun. ninkan sheekadiisa waxa weeyaan waxaan maqan jirnay la yiraahdo waynu socon weyne aynu gurguuranno. inna lillaahi wa inna ilayhi raajicuun. nukliyeerku maan waxaan kii ingiriiska iyo maraykanka iyo ruushka iyo jamiic ay haysteen miyaan ahayn waryaale walaalayaal. xasan qoslaaye qosl ma ku ogeydeen waalina wallahi ku tasar hada meesha la dhigaysta walaalayaal. dowladda Soomaaliya waxay sheegtay in ku biiristu ay tahay arrin taariikhi oo muujinaysa sida ay uga go'an tahay sidii si nabadgelyo looga faa'iideysan lahaa tamarta nukliyeerka. waxaaba iga daraba sida la isugu nacblanaya iga daran dowladda Soomaaliya waxay sheegtay inay tahay maalin taariikhiya maadaama ay maanta ku biirnay. walla waalad jira laysa sida wax u waasho weligeed ma arag. midda kale hal qof waasho waalad jiray dowlad dhan oo wada waalatay miyaad dunyada ku aragtay? wallaahi waa wax inagu cusub. qof keliya waashay oo qur-aan la saaray lala tacaalayay waan arki jiray. nimanka dowladda wada waalatayna dowladda maxaynu ku akrinaa qur-aanka? madaxweynihii ra-iisul wasaarihii magaalada wasiiradi kulli agaasimiyaasha kulli way ka shubeen nukliyeer bay ku leeyihin. waa muuqaalka laygaga saaray lay tiro kale maanta waa xalaal qon ayay xeradaa. muuqaalka noocan oo kale waa sixitaan. inaan xasuusiyo dowladda Soomaaliya waxay tahayeen doonaya yaa ma dambi miyaa laga qoray meen ajar laga qoray walaal ogsiyo soomaaliya walaal muuqaalka lay saar walaal waxaa tahay dowlad fashilantay way iskeedtaa wax kale ah maal ciidamadii difaaci lahaa dibadda looga keeno iska daa cunto maryo nigisaan kasto madaxweynuhu nigisku xulan yahay dibadda looga keeno. wallaahi billaahi tallaahi baku waa ta kamaradda waaya madaxweynaha Soomaaliya kastumadu xulan yahay candhada isku qarinay maarka dibadda looga keena markaasuu ku leeyahay nukliyeer baa samays nukliyeer baa ka faa'iideysanaya walaaladoo cantadaada waxaad ku difaacdaa ka faa'iideysa maryo tolo oo riyaha iyo ariga maarta saantooda isagoota maarta nad isku sii yaa nidaataa ruta la sheegay ruta la sheegay walaa neceeba walaalayaal way inagii walaalayaal way diistay yaa maxay naga khaldan maxay naga waxaad tahay dowladda keliya waxay cuntay waxay caabtay dibadda looga keeno waa kow maryihii candhada iyo nasaay ku qarsan lahayd dibadda looga keeno waa laba intaaba tala dhaafay baa maal iskaafka madaxweynaha ilaalin la yiri dibadda looga keena amison baa ilaalisa xasaaga soo gudi mabeen baa ku sheegay walaal. ina lillaahi dowlad fashil uu dhaafaye imika maa looda xerkay leebeeg wixii xun baxaa waa lagu caayay maqla jirta marka wadamada adduunyadu iscaayeen maarta soomaaliya isku caayeen ilaahay inuu sidaasoo kala kaa dhigin maalinta wey horta qase waa taqaana anagoo meesha laysla jeedhade ee lagu dudiyey amandarada ku caanka ah yaa maca qasa ka faanaysay qasa in sidaas dusho kale soomaaliya kale ilaahay aanu naga dhigin wax ma iska hagaajisan ayagoo laba maqlay. we have to avoid that Gaza became a new Mogadishu. yaa walaasi kura nukliyeer ree Somaliland maanta kaftan xalaal aan ila kaftamayo horta muuqaalka alla inoo saara allan iyo soomaali marka leego dadka ugu beenta badan leh waa fanaaniinta laba shay oo ay ka sheekay jireen labaduba waa been marka kuba jacayl bay ka sheekayaan markaad eegto fanaaniinta soomaalida marka saa eegto de jacaylkood jacayl maa waa la isguursaday waa la kala tegay haddaad jeceshay maxaad ku kala tagteed
يا تشايل قصتنا بقى وها هذا الشيء قصتنا بقى كبر كعر موضوع عن الصعود تشايل ما هذا بقى وحيا رأي كان لك هنا فنانة ولما فنانة الرس ملا فنانة كلمات قبل يرده اللي تكده يوريك تسالهان يا سلام يوسف ما توحوا فنانين فربطنا الصاحبنا هاي وكبدي محمد بيكي محمد بيكي ولا فنانك كلنا الصاحبنا وين قاس وحنا وحوصنا ونصنا يعني شيء جينا هل قنا كسلام يا سيدي مروي سقيما بدنا نفاد إنه يا لا سمعت تكفتك وتكوت استع سكت توقع ما ت وق وق بقول راي حالك بعيد هذا كما ما ها يقفك النوم بعيد هذا ما قرأت هاستن نكي هو وينو هو قان كدل كو hankaagu hadda fariir hebel fanaaninta soo dhin maanta hay ku sugay waxa ka digan eribodka caalamiga ee qabiliga reer hebel bay ka digay tusaalahan aka bilaab muhaafadka ku bilaabaya mucaaradka iyo dabcad xuniyo tan waa khalada salimo xagee maanta ku sugantaa xisbiga kulmi musabbih mujahid ka la doortay kulay ma waa mujahid oo taageeray ma musabbih waa man lahayn qaranka jamhuuriyadda Soomaaliya laakiin waa kaftig maanta ku furay kaftig maanta ku furay magaraysa la rutay la sheegay magaraysa موسي تقول أنا تعال كذا مقرنس كندا يكسر قطع المقرن نبي كندا يكسر أمريكا نبي هذول هنا مقالة كوسا قطع كفتنا شان سوينه وعي فنان ده قال قاعد وقت كان فنان داس وحي ما أنت أكتها أنت هاي يا موسى عبد وعد تاجر سنت كسر قد وهاست لك كشته هاست نكوه يا مقرنس كسر قد عبد الرحمن أبي أراك السلام يعني كان هذا كان الصحيح بالنا taado taw wa bay dhaa had ka dhaafay baray weeyaan wa ku arkay saad ninkaaga heesta qaaday ma tabaad kullu qaysoo lay waayaa ma garad min hoos socda si aad layna bulay samayn dhageyso wa kane dawa wadan ya ada wadan yanaya ana wadan yeb kullu taw ninki la lahaa ninki u hanwayn hanka hoganka dalka hankaaga qabiil ha dhaaf isaga inta mariya la baxay dalq yiro tabalanaya agar saad rahman aday ara rash iska yara walaalo ilaahay ino barakeeyo ya allah ya billahi tala tashni oo fashan fashan ya tan tan gaad ku la qaatan ala shay ku xumto dhaqtar iska kala yaray miyi har ya suba saa ku qaata ina sanin taada wan iska hayo qalbigi wax xeeray xaalay hanmiya samane sene mudi ما يقدر تيجي نروح إجا أقبل رأسك يا إنا لله يقولك واحد يكون يستوى تجاه كده يا يا الرؤي ذلك قابا هذا هو قلمي أدير وذلك قابا هذا هو قلمي الرؤي ذلك قابا هذا هو قلمي الرؤي ذلك قابا هذا هو قلمي الرؤي بريج ورانا بحيك ويسج نكي وهوين هكاك تلكو هذا هو كم ولا هو كتير تاني قال أقول هذا هو تاجر تاجر إلى كم يلا ينبرك محمد سعيد بيك فانت هو كم حايمك كم تشرو هير واحد لمرة يلا يراه دو تلو هير فانك يسوقان تي مكسور نقطة أنا ديرا ترتي هير سوق هذا مالك وكنت توبت كين دونا دو عود كي كان مدح وين أكون نقطة هنا يلا بنقول فني يستغفر الله بنا أبيك يا والله وين صفر كبت لسا كوسي فقط ما والله صاحب هذا والسلام يا والله تاجر صاحب لله إنك أنا مقرس صادف إن لله وإنا لله راجعون فرت عبد هاني هيستوى كبد فمك يسوعته وكبر حد وإن الله نراء وكل حد يسا أو السحاقة والسلام يا وانا نكاه ولا نكاه وتاجر مع الكاميرا دي هي كتوبت يعني كاميرا صورت تغنى دارت وحشوية نو شاشة ده وكبر حد والسلام يا ما شاء الله aba leeyso dad ay walaalnaa ina ka toobad kana baraa bishada waxba is tigib iyo gibo saayil leebaninayo abdahari wallahi wallahi ilaahay
ما شاء الله توبت توبت سعد هاي بقات ماكو سلام يا إنا ما شاء الله لا يتعقل أنا ذا نقول سدوا عيد إن سدوا كلام أحمد أرشه أحمد شو قصون غنيا من حال كنا بيا دكتاي مغني مختار مختار بيروف نيكي جابنا يا مقيس على إلى فريق سولبر بعيد والله فوق صغار يا سكت الغاضة نيكنا توان مكروه نيشجية دك ما يقانا ونيك الحج سو هبر يونسون عبد الله حسب جابوا تاجر إسويدي إنا لله وإنا إليه راجعون إنا ما ما بع على شيء يقول عيسو كوري عيسو السحدة بلي هو السحدة هو السحدة تيس وايد دافت قبل يوم وايد دافت وايد وايد تصوت وايد كفت وحفظ بكو دافيا تقبل يوم فربنتا مين كوا قرنا يسد محمد مامي بالي له مامي هقول ما تشوجا هذا هو هسا مصد لسه عاد مصاوي سكرنا يسا عندك سيا ما قال مرة سما تبى ولا لا مر لما هذا يقول علي أبو يده هذا يقول علي واح كلا قرن ماي قرنيس شاله تني بعدي بقول يا صاحب نهاية أول بس فنان تام صاحب كنا كم بدأ أنا سكي قبيلة اللي بيسويه هذا اللي بيس كل مية حسب عن كاري كرنا ماها وحين وو عطى يستوى حكولي كل مية حسب عن كاري كرنا ماها علشان هذا يرد موسى كم ما هاري كرنا كولي الله والله نكرت الشعلة نكرت الشعلة والله والله الشعلة باش ومعاني وقصدي كنتو طريقة لقد لقى باش يلاقي قبيلة هنا بركي ما يقرت تاس أمسك والله سعيد والله والله كفت بي ما يقرت هل كجاي يوم وانا أتلو أبتجي ناس كي قوانين تلو ما كقل ليا لا لا قرت ما تغنوا أبتجي ويدي أيه ما تغنوا جناس مرنا المدر مرنا مرنا أبتجي وي وعلى سكي وانا هبرت على ريت أهير وي ريت أهير وي دلنا السلام يا ريت أهير نولا دم الله إلى عمر دنيا دير يسوق حقوق شو جمعت يا على قرب بلي لا سمح يا حسبك كمبيوتر تاجر محمد كاهن بقول أوت تاجر راح كلا جرب ماي وقفت وقف ريم مات واللي ما شركة حسبك مين أدم وبه الصا أدوين أدوين بوي وقصد من العصبة يا على على قريه على قر على قر على قر ما كره ما كم كشوني على قب على على قبيل منا ما أورك كريه يا وسوع بوت باشان أركي ما يقدر تفش هاستن حالا كذا مقولة استمر كده ولا كوش داي مكي هو وينه هن كذا غير هبل دافو وحن الله ولا أحمد عرش هاست هو كم يسوق قبيلة هو كم رجيه من عيسى موسى يقسم الله ولا ها عالم بسوق على عبد الرحمن عرف الصارع يسوق عبد الرحمن عرف وضيعنا يا طالب لا سو ولا تبى مغنا يسألنا كقبيل فيها وتشير وحن ليه يسوق كذا ما هو تشير يا بعيد هذا طالب لا هاتي ما غنا يس مركب دارك تدا معارك قوي يا لبا ما يقرت إن يا نهار الله نبى نبى قبيلة الله بلعبه الله لما يستري نبى كوا قرنا يثمن مني مو كويسة يا واجبر يا وطن وقلكاد أيا إنه لا سمر بدير تبتي هذا الله بدب جات كوا شو حكم له ما تعرف صغر المين واحد لي يا كويلو هلا ترى وطن بات كويلو هلا ترى وطن منين الى هلا جرا دعوا كل كل قا انا قاعد انا عيط يا دي لهي كل جرا وقت اللي وقت هنا الى هي استغفر الله تاك توبت كيف عبد الفتاح برعو صاحب بان لكن سد قلت يا ما انت كل برنامج كصاحب سعيد محمد سعيد بي كمان انا اقول رقاصبي ولا صاحبنا يا واغا وطن والله بلا بني كاس يا انا كان واكاد ولا ما بعرف تسوي هاسكم مين قاري شارس كوكا كفايسر يا مكتوب صا قاري يا هسعود السوق على ما دركت ارواسك كفتم يا والله يلا كفت لا سر حقيقه وي حقيقه وي نبيكم كفتنا والله حاتم انا قاعدي ورنتي ما قرنيسه هسه هره ان واجا بريه مت كبر ابو السوق اعطنا هيك اكو يا صومالي لا عذيني وينيش اكو يا صومالي لا عذيني وينيش عكي يا سمال الله تعدوه لليس عرب ونقول لهم كله إنا لله ولا رب الله ما يعديك يا ابو نقول له استغفر الله أنا وقفت ما توقفت بي يا باتا سسر الله نكن وصاحبنا نكن مكد عاتلو لا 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 عبد عيسى عشون سجارة وين باكو سلام يا كست وطفا كاسو قوان يا ورسك عيار يا باكورا يا لك حركة حما غريان وريا باش اتكك الهير النيو واكن ووطني سبو اتكك الهير باش الهي كعب صوب
يا إلا لله ماشي بيا ولا كريا أنا وياه حليا فنانين تقول لبوا واحد كان يجي يسجل ولا ولا بفنان تجلس مالي لا لبوا واحد كان يجي يسجل أي آت يقول لك ما قبيلة فنانين فربنا واحد أنا قبيلة أقول بعشرة عبد كريشة هو كله جالس وين هذا مدوبة سلا يبره وسكت نمسا مسات تلو مسات حسب كل مية سلا يكورنيا نكتة عبد الله تيا قبيلة تقول طاي هاري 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 سلا يك مش بالبي واحد فاشل الطاقة يفني وين كرتي يا هس مصادر سوق هذا كرتي يا تلقوا كلامك قلنايا أنا وروح على قصة هذا مو قال كل اللي ده هذا فلان يبغى بعده طبعا وروح هنكروه لك على الصفطة بري حمد غالب أنا كيو الله يكور ورط يكور ورط أنا لا لا عبت الناس عبت ولدك لما قلت سلام بك سليا على سكي أنا عندي حجة وهذا كير صور لك جرا حس بقى كل مية حاد كاهن يمصب الحية لو كانوا كوري قايو أنا سكاهن أنا س مركو قف جرا وكل مية ساعة غير بحو محمود حاشو صور وين صور وين لك جرا ولا ما رجع سقو ودان لك اللي صور لك اللي ما رجع ما أنت وقفت بيا ولا لا يا ما يقدر وقلت ما واحد لا يا فنان أنت جلس مالي لا لا بوح أم بري جوهرك اللي جيسين شري ما أنت كمان جيست كل هالصور يقول أنا أضيع كذي وقصة نبا أنا يكون نبا هم لا يكون نبا شعل نبا هذا النقشة هي قصة نبا كار قسمة استافتة أوه كذي أوه نمك أن ما شاء الله كان الصور غاد أطلب كذي والصديق جوهر حلك اللي قاعد يسلم يا فنان كان مقع اسمه رئيس على الصورة الله يا عبد الساقان شح تقولي قاتي يا برد حياة سو ونادرتي وقبل بعيدة أقوسي أو هبل إدبسن والسلام قبل من قلبه هلا حلا لا لا قدر وكنت كذا صعب إنه قلت أروح مو عنيه ما له وقت هاس سوق على وقرنا يسانتي يا وحالاتي إذا هاس واحد وحالاتي إذا كنت دوجن عد بنا رحتي أركا إلى هايدين والله يا بلا وتمنت شعلك الشكنيد كبدي وهاس شعلك هو غادي وين كرت جنا مغربية مشرب بالو كرتوه يا قارب ما أنت لها والله إلا بدن ما رتا ولي جود كل تجي ما يسوي سوتش عليه ما أنت صدق كوش شغل أروح بدن بلو سوتش جنا كوا إسكوا تصدق به كي يع كي يعقول ذاتك دواد قاسي أكبر درس يا قمر سوغاني حاجة ما تكلت شو جنا شن تفق حاله يا مرسل مرسل يا خضر السلمو حاجه ما تجوغان شنطة فقحه سدو كلنا عوارا ادن يحيس حرقو وخي لو دغه ويدك اوغادي ولها ادiga ايغو كاادنتا هيس بوغادي ادiga ايغو كاادنتا ما انت حاجه لك تجوغا جابوتي يوتوبيا لك دغاي ورالي هذا مع الله كبي قدبي والله الله كبي قدبي ما تمشي جابوتي يوتوبيا لك دغاي دم يا وادي كليا فنانه تودل تارا ugu dulqaatay sheeka jacayl ugu dulqaatay imkana ka qabilkeega iyaga nooga horeeyo baash saac u dayo anyway ugu dambeyn maanta bisha ay tahay 18 mise 19 be mar hadii fanaantii baa qabiyada ku qabiyad cid ku taageerayaan maanta wixii laga diblaabo ururka kaliya ee aan taageersanahay ururka Soomaaliland wa ururka ka hayna waydiinina waxa ku taageeray ya وفي دول يارجع إنه ويدية وحين كنت هجرة وركتها محمد سعيد بيكيسة ويدية وحين وضعنا كنت هجرة